ووٹ کیندا ہے پھر؟ جمعیت ہے۔ جمعیت، ٹھیک، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، ووٹ ہے پھر شیر کوں ݙیسو، بلے کوں ݙیسو، تیر کوں، کتاب کوں؟ تیر کوں ݙیسوں۔ کیڑھی وجہ کول؟ کیڑھی وجہ کول؟ غریباں دی وجہ کول ݙیسوں ٻیا۔ ٹھیک، ٹھیک ہے۔ السلام علیکم۔ ووٹ چا تا ورکوے، کتاب تا، بلے تا، تیر تا، شیر تا؟ پاکستان کې خو د سره دغه شته دی نو، ووټ شته دی نو، په قیادت چې کېږي خو پي ټي آی ده۔ پي ټي آی ده؟ او کنه۔ ٹھیک ده۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تساں ووٹ کیں کوں ݙیسو؟ ووٹ انشاءاللہ پی ٹی I دے۔ پی ٹی I دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ کیں کوں ݙیسو؟ شیر کوں، کتاب کوں، تیر کوں؟ P T I ہے، P T I ہے۔ P T I? ٹھیک۔ السلام علیکم۔ بھائی، کیا حال ہے؟ ووٹ کس کا ہے پھیرا؟ کتاب کا؟ ماشاءاللہ۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ووٹ چا تا ورکوے ورورا؟ پی ٹی I کا۔ ٹھیک ده، خدا مہربان۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حضرت، ووٹ اس بار کس کو دو گے؟ اساں بھائی نون لیگ کوں ݙیسوں، نواز شریف کوں ݙیسوں۔ ماشاءاللہ۔ اور لازمی ݙیسوں، کیونکہ ملک دا محسن ہے، اوں ایٹمی دھماکے کرائن، اوں ملک دا میٹرو بݨائی ہے، اوں اورنج ٹرین چلائی ہے، اوں جناب عالم سارا کجھ ملک دا اوں کیتے۔ باقی انہیں تے آ کے 3.5 سال دے وچ ملک کوں دیوالیہ کر کے رکھ ݙتے۔ ولا او ول آسی، ملک اپݨی حالت تے ول آسی، ولا زندہ باد دے نعرے ہوسن۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ کتاب دا ہے، شیر دا ہے، تیر دا ہے کہ بلے دا ہے؟ اتھاں تاں بلے دا ہے کون ہے تاں بلے دے۔ جی۔ لیکن ݙیسوں میاں خیل احمد۔ میاں خیل احمد۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ووٹ چا تا ورکوے، کتاب تا؟ عمران خان تا ورکوم۔ ٹھیک ده۔ السلام علیکم۔ ووٹ کس کو دے گا سارے صاحب؟ P T I. آپ سر؟ P T I. ٹھیک۔ علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ حضرت، خیریت ہے؟ جی، الحمدللہ۔ اے پھیرا ووٹ شیر دا ہے، کتاب دا ہے، تیر دا ہے کہ بلے دا ہے؟ جی نہیں، انشاءاللہ کتاب ہے۔ ٹھیک۔ السلام علیکم، تہاݙی رائے کیا ہے؟ کتاب، تیر؟ انشاءاللہ کتاب۔ کتاب۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ بلے دا ہے، شیر دا ہے، کتاب دا ہے کہ تیر دا ہے؟ ووٹ انشاءاللہ پی ٹی I دا ہوسی۔ تہاݙا سئیں کیندا ہوسی؟ بلے دا ہوسی۔ بلے دا۔ تہاݙا صاحب؟ جی بھائی۔ کتاب۔ کتاب، انشاءاللہ۔ عمران خان کول علاوہ حرام ہے ووٹ ٻیا کہیں کوں ݙیوݨا۔ ٹھیک۔ استاد صاحب، تساݙی کیا رائے ہے؟ ساݙی رائے ہے بھائی جان، اس پہ جمعیت۔ جمعیت کوں؟ یہ پی ٹی I. نیت کیڑھی ہے، کہیں کوں دعوت ݙیسیں؟ پی ٹی I ہے۔ جی، تہاݙا ووٹ؟ ساݙے جمعیت۔ ٹھیک، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ تیر دا ہے، شیر دا ہے، کتاب دا ہے کہ بلے دا ہے؟ انشاءاللہ ووٹ بلے دا ہے۔ ٹھیک، ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، اے پھیرا ووٹ شیر دا ہے، تیر دا ہے، کتاب دا ہے کہ بلے دا ہے؟ بلہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، کیا حال ہے؟ الحمدللہ۔ تساں کتھاں ٻہندے ہو؟ میرݨ۔ اچھا، انشاءاللہ اے پھیرا ووٹ شیر دا ہے، کتاب دا ہے، بلے دا ہے کہ تیر دا ہے؟ تیر دا انشاءاللہ۔ ٹھیک۔ حضرت، تساݙی رائے کیندی ہے؟ رائے؟ جی ہاں۔ ساݙی رائے؟ جی ہاں۔ ساݙی رائے تاں اوندے نال ہے، انشاءاللہ۔ تیر تے نشان۔ تیر تے نشان، تیر تے مہراں لیسوں۔ جی ہاں۔ انشاءاللہ قیصر خان تے فتح اللہ خان کوں جتویسوں۔ جی۔ تے انشاءاللہ انہاں کوں پارلیمنٹ وچ پڄیسوں۔ ٹھیک۔ جتوا کے۔ تے تہاݙی رائے کیڑھی ہے، میرݨ دے وچ کیا پوزیشن ہے؟ میرݨ دے وچ انشاءاللہ بہت سخت مقابلہ ہے۔ جی۔ اور انشاءاللہ تیر، انشاءاللہ اے دفعہ میرݨ دی پولنگ کامیاب تھیسی تیر دی۔ ٹھیک، مہربانی، شکریہ۔ اے پھیرا جی، تساں اپݨے پیو ماء کوں کیندا آکھسو؟ شیر دا، کتاب دا، بلے دا، کیندا آکھسو؟ تہاکوں بھاندا کیڑھا لیڈر ہے؟ تیر دا نشان۔ ٹھیک۔ تیرا؟ تیر۔ تیرا؟ پئے تے فلانے کوں ݙیندے پئے ہیں۔ نیت ہوسی شیر دی ہے، کتاب دی ہے کہ بلے؟ لبیک والا ہے۔ لبیک دا؟ ہاں۔ ٹھیک، ٹھیک ہے، بڑی مہربانی۔ لالا، خیریت ہے؟ میں کہ پھیرا ووٹ شیر کوں ݙیسیں، تیر کوں، کتاب کوں، بلے کوں؟ کتاب۔ کتاب کوں۔ حضرت، تساں کیں کوں ݙیسو؟ کتاب۔ ماشاءاللہ۔ تساں؟ کتاب کوں۔ بھائی صاحب، تساں؟ کتاب کوں۔ استاد جی، تساں؟ کتاب کوں۔ کتاب کوں ݙیسوں۔ السلام، تساں؟ چاچا، کیں کوں ووٹ ݙیسیں توں؟ ہیں؟ اے پھیرا ووٹ کیں کوں ݙیسیں؟ میاں خیلاں کوں، مولی کوں؟ اے ہݨ ساکوں پتہ کوئی کونی۔ اللہ دا۔ اچھا۔ اللہ دی موت دا پتہ جو آ ونڄے۔ جیندا ہویا تاں کیکوں ݙیسیں؟ جیندا ہویا تاں بس مولوی کوں ݙیسیں۔ ماشاءاللہ۔ سروے اچ ودے ہیں، ووٹ کیندا؟ تیر دا، شیر دا، کتاب دا، بلے دا؟ تہاݙا سائیں؟ تیر کوں۔ السلام علیکم۔ اے پھیرا ووٹ بلے دا ہے، شیر دا ہے، کتاب دا ہے، تیر دا ہے؟ کتاب دا۔ ٹھیک، مہربانی۔ حضرت، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے۔ اے پھیرا ووٹ شیر دا ہے، تیر دا ہے، کتاب دا ہے کہ بلے دا ہے؟ انشاءاللہ ووٹ تیر دا ہے۔ انشاءاللہ 8 فروری کوں تیر ایویں چلسی نا۔ جی۔ جو تساں ݙیکھسو۔ ٹھیک، بڑی مہربانی۔ اے اپݨا انٹرویو نہیں ݙیندا، ݙوجھے پچھوں بیٹھ کے کھیݙدا۔ ٹھیک ہے، ولا پچھدا ہے، منٹ چڑھے۔ السلام علیکم۔ لالا، اے پھیرا کتاب کوں ݙیسو ووٹ، بیٹ کوں ݙیسو، شیر کوں ݙیسو، کتاب کوں ݙیسو، تیر کوں ݙیسو؟ جی۔ السلام علیکم۔ اے پھیرا ووٹ شیر کوں، کتاب کوں، تیر کوں، بلے کوں؟ جی، کتاب کوں۔ ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھرا، اے پھیرا ووٹ شیر کوں، تیر کوں، کتاب کوں، بلے کوں؟ نہیں، نہیں، ووٹ ہی ساری کتاب نہیں چلنا۔ اساں ووٹ میاں خیلاں دے آئے، میاں خیلاں دے نہیں۔ تیر کوں ووٹ دے۔ تیر کوں ووٹ ݙیسو؟ جی نہیں، میں چاند نہیں بنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دغه نن ووټ شیر ته درکوې، تیر ته درکوې، تلوار ته، کتاب ته، بیټ ته؟ مرضي ده، دا ټیم خبره ده، چې چا له ووټ ورکو. دا ټیم خبره، موږ دلته هوټل دی، دلته سوات ته نه ځو، ووټونه زموږ نه کېږي. که کېږي بیا د هغه وخت خبره ده چې هغه ټیم ته ورسو، کوم ذهن کې کوم الله کوم ذهن کې واچوي، هغه ووټ ورکو. ٹھیک ده۔ علیکم جی۔ اے پھیرا ووٹ کتاب دا ہے، تیر دا ہے، کرین دا ہے کہ شیر دا ہے؟ کرین دا۔ کرین دا۔ حضرت، تساݙا ووٹ کیندا ہے انشاءاللہ؟ انشاءاللہ کرین دا۔ کرین دا۔ ماشاءاللہ۔ تساں میرݨ دے وے؟ جی۔ ٹھیک۔ السلام علیکم۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حضرت، اے پھیرا ووٹ شیر کوں، کتاب کوں، تیر کوں کہ بلے کوں؟ بلے کوں۔ بلے۔ ظاہری ڳالھ ہے۔ کیڑھی وجہ کول؟ بس اس کو امریکے کو یہ آکھا کہ ہم اللہ سے ڈرتے ہیں۔ ٹھیک، ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ چاچا، کیا حال ہے؟ تہاݙے نال الویندا پیاں۔ خیریت ہے؟ ووٹ مولوی کوں ݙیسوں۔ مولوی کوں ووٹ ݙیسو؟ ہاں۔ ٹھیک، ٹھیک ہے، مہربانی۔ چاڑھا۔ السلام علیکم۔ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ پھر سروے کریندے پئے، ووٹ کیکوں ݙیسیں؟ شیر کوں، تیر کوں، کتاب کوں؟ اچھا۔ السلام علیکم۔ تساں چاچا کیکوں ݙیسو؟ ٹھیک، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سردار صاحب، کتھاں ٻہندے ہو؟ میں صاحب میرݨ ٻہنداں۔ اچھا، اے پھیرا شیر دا ووٹ ہے، کتاب دا ہے، تیر دا ہے، بلے دا ہے؟ انشاءاللہ ساݙا ارادہ جیڑھا ہے نا، جی ہاں۔ کتاب والا ہے۔ ٹھیک، ٹھیک ہے۔ جی ہاں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ میں کہ ایں پھیرا ووٹ کتاب کوں ݙیسو کہ شیر کوں ݙیسو، تیر کوں، بلے کوں؟ تہاݙی رائے کیا ہے؟ کیا ہے، کوئی نہیں۔ وجہ؟ وجہ اے ہے کہ تساں ہݨ ݙیکھ گھنو، پچھلے 2018 دے وچ جیڑھے ووٹ تھئے، جی، جی۔ سارے سیاسی ساݙو ہے۔ جی۔ ٹھیک ہے۔ جی۔ اوں دے بعد مطلب اساں ووٹ ہی کاسٹ کر ݙتے، جون وی جیتے، عمران خان جیتے یا جون وی جیتے۔ بالکل۔ اوں دے بعد ݙیکھو ساݙے علاقے چ کم کیڑھا تھئے۔ ٹھیک۔ 1.5 سالاں دے وچ انہاں کولوں 2 کلومیٹر دی نہر نہیں بݨی۔ جی۔ ول فائدہ؟ 4 گھنٹے ذلیل ہی تھیو لائن وچ۔ جی۔ وت ہݨ کیا کراں؟ ٹھیک۔ تاں ہݨ مزید اونویں ہݨ تاں دنیا دا اے رواج چلدا پئے، تاں سارے ایہو کجھ آہسن۔ کوئی تہاݙے ذہن اچ ایں ٹائم کوئی صحیح بندہ نظر نہیں آندا جو کہیں کوں ݙے، ووٹ تاں ݙیسو، تہاݙی امانت ہے۔ ووٹ تاں امانت ہے، بالکل ٹھیک ہے تہاݙی ڳالھ، لیکن اے ݙیکھو نا، بندے تاں اوہے پراݨے کھڑے ہن نا، کوئی نواں بندہ ہے؟ جی نہیں۔ ول۔ ٹھیک، مہربانی، شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھرا، کیا حال ہے؟ خیریت ہے۔ ٹھیک ٹھاک، تکڑے ودے ہو؟ شکر الحمدللہ۔ کتھاں ٻہندے ہو؟ میرݨ۔ میرݨ۔ میں کہ اے پھیرا ووٹ شیر کوں ݙیسو، کتاب کوں ݙیسو، بلے کوں کہ تیر کوں؟ ݙیندے تاں صرف جمعیت کوں رہندے سے اساں۔ جی ہاں۔ تے ساݙا انشاءاللہ ارادہ وت وی جمعیت۔ ماشاءاللہ۔ کیڑھی وجہ کول؟ بس دین دی وجہ کول۔ ٹھیک، ٹھیک۔ باقی ساݙا کوئی مقصد ہی کوئی نہیں، ساݙا دین دے نسبت نال جو دین دے وارث ہن، علماء ہن۔ جی، جی۔ بس ایہو ساݙا حال ہے، ایہو قصہ ہے۔ ٹھیک ہے، مہربانی صاحب۔ اے تہاݙے سامݨے گائز جنگل اچ ونڄ کے پتہ کیتے سے۔ الحمدللہ جمعیت دے جیالے ٻہوں ودن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سردار صاحب خیریت ہے؟ شکر ہے اللہ۔ کتھاں ٻاہندے ہو؟ اساں میرن ٻاہندے ہیں۔ اچھا، اے پھیرا شیر کوں ووٹ ݙیندے پئے وے، کتاب کوں ݙیندے پئے وے، تیر کوں کہ بلے کوں؟ ہر چیز کوں ݙیسوں انشاءاللہ، گھاٹی ساݙی برادری ہے، ساریاں کوں راضی۔ تیرا اپݨی رائے کیندی ہے؟ جی ہاں، ساݙی اپݨی رائے میاں خیل کوں ݙیوݨ۔ میاں خیل دی تیر دا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حضرت کتھاں ٻاہندے ہو؟ میرن ٻاہندے ہیں۔ اچھا، اے پھیرا ووٹ کتاب دا ہے، شیر دا ہے، تیر دا ہے، بلے دا ہے؟ انشاءاللہ کتاب دا ہے۔ ماشاءاللہ، کیڑھی وجہ کول؟ کم سارے مولانا صاحب کریندے سارے جیڑھے ہن۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیسیں، کتاب کوں، تیر کوں، شیر کوں؟ کتاب کوں۔ ماشاءاللہ، کیڑھی وجہ کول؟ سارے کم کیتن سے۔ کیڑھا کم کیتے سارا؟ سارا ٻہوں کم کیتے، سارے شہر دے ڳلیاں پکیاں کیتن سے۔ ٹھیک۔ خوش ہیوے کتاب؟ جی، جی۔ ٹھیک۔ علیکم۔ وعلیکم السلام۔ حاجی صاحب خیریت ہے؟ شکر الحمدللہ۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیسیں، شیر کوں، تیر کوں، کتاب کوں، بلے کوں؟ جتھاں اللہ دا حکم ہوسی۔ اوویں ویسے نیت تیری کیندی ہے؟ بس جیویں ٹائم آسی او ݙیکھسوں۔ اچھا۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیسو، شیر کوں، تیر کوں، کتاب کوں کہ بلے کوں؟ کتاب کوں ݙیسوں انشاءاللہ۔ توں؟ میں وی کتاب کوں ݙیسوں۔ تساں کتاب کوں ݙیسو؟ انشاءاللہ۔ مہربانی، شکریہ۔ بھائی جان، کیا حال ہے؟ خیر، شکر۔ اے پھیرا ووٹ کیندا ہے؟ کتاب دا ہے، شیر دا ہے، تیر دا ہے، بلے دا ہے؟ بلے دا ہے۔ ٹھیک، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم۔ مولانا صاحب خیریت ہے؟ الحمدللہ۔ اے پھیرا شیر دا ووٹ ہے، کتاب دا ہے، تیر دا ہے کہ بلے دا ہے؟ انشاءاللہ اے پھیرا بیٹ the, بیٹ کوں ݙیسوں۔ بیٹ کوں؟ کیڑھی وجہ کول؟ پی ٹی I کوں ݙیسوں یار، اساں دلوں محبت ہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھرا کیا حال ہے؟ شکر الحمدللہ۔ میں کہ پھیرا ووٹ کتاب کوں ݙیسیں، شیر کوں ݙیسیں، تیر کوں ݙیسیں، بلے کوں ݙیسیں؟ سئیں، حال تئیں تاں کوئی معلوم نہیں، امید تاں کافی بلے تے کوشش کریسوں۔ بلے تے؟ جی ہاں۔ ٹھیک، ٹھیک ہے، بڑی مہربانی۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے؟ حال خیریت ہے۔ ٹھیک ٹھاک۔ میں کہ پھیرا ووٹ شیر کوں ݙیسو، تیر کوں ݙیسو، کتاب کوں ݙیسو کہ بلے کوں؟ او جیڑھے ایہو آسی اوں والے حساب۔ اوویں نیت کیڑھی ہے، کیڑھا تہاکوں بندہ ایں ٹائم ݙسدے جو بھئی اساں اوں بندے کوں ݙیوں؟ ظاہری صورت۔ نیت تاں مولے والی ہے۔ ٹھیک، ٹھیک۔ مہربانی۔ وعلیکم السلام۔ مشتاق بھائی، کیا حال ہے؟ ووٹ اے پھیرا کیکوں ݙیسیں، کتاب کوں، شیر کوں، تیر کوں؟ مشتاق بھائی، تیں کول پچھدے پئے، کیکوں ݙیسیں پھیرا ووٹ؟ پرچی جی؟ کیکوں ݙیسیں؟ اچھا، ݙیکھسو حالے۔ ٹھیک، ٹھیک ہے۔ السلام علیکم لالا۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیسو، کتاب کوں، تیر کوں، شیر کوں کہ بلے کوں؟ تیر کوں۔ تیر کوں؟ جی۔ توں؟ اساں کتاب کوں۔ اساں کتاب کوں ݙیسوں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، مہربانی۔ حال ہے صاحب، ٹھیک ٹھاک، تکڑے ودے وے؟ اے پھیرا ووٹ کیکوں ݙیسو، کتاب کوں، تیر کوں؟ سوچ کے ݙیسوں۔ اوویں کوئی ذہنی طور کہیں دا ناں ݙس۔ ٹوپی کوں۔ ٹوپی کوں؟ ہاں۔ او کہیں دا نشان ہے؟ ہاں، خالد سلیم دا۔ شکریہ، بڑی مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، اے پھیرا ووٹ کتاب کوں ݙیسو، شیر کوں ݙیسو کہ تیر کوں ݙیسو کہ بلے کوں؟ ووٹ انشاءاللہ جمعیت کوں ݙیسوں، اللہ دے حکم نال۔ انشاءاللہ۔ تہاݙا ووٹ؟ جمعیت کوں۔ ماشاءاللہ۔ لالا، تیرا ووٹ؟ ٹی ایل پی دا۔ او ٹی ایل پی کون ہے؟ لبیک یا رسول اللہ۔ ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ الحمدللہ۔ الیکشن دا گرما گرم شروع ہے، تاں اے پھیرا تساں تیر کوں ݙیسو، شیر کوں ݙیسو، کتاب کوں ݙیسو کہ بلے کوں ݙیسو؟ رمضان بھائی، انشاءاللہ ووٹ ساݙا جماعت دا ہے، جمعیت دا ہے، کتاب دا ووٹ ہے۔ جی جی، کیڑھی وجہ کول؟ وجہ ہے کہ ووٹ ایک شہادت ہے۔ جی جی۔ اور ساکوں توقع جیڑھی ہے، کیونکہ ساݙے مذہب دی، ساݙے دین دی حفاظت جمعیت کول توقع ہے، کتاب کول توقع ہے، باقی کہیں جماعت کول کائنی۔ اس وجہ کول ووٹ ساݙا انشاءاللہ کتاب دا ہے۔ ٹھیک ہے جی، بڑی مہربانی، شکریہ۔ علیکم چاچا قادر بخش۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے سائیں؟ شکر ہے، چنڳی حالت ہے۔ میں کہ ووٹاں دا اڄ کل حساب چلدا پئے، میاں خیلاں کوں ݙیسیں، مولوی صاحب کوں ݙیسیں، شیخ یعقوب کوں ݙیسیں کہ سلیم استرانے کوں ݙیسیں؟ ووٹ میں اوکوں ݙیساں جیڑھا میکوں ڳلکڑی پیسی۔ اچھا، ڳلکڑی پاوݨ واسطے؟ تیار ہاں۔ باقی؟ بس، ووٹ اوندا ہوسی میݙا۔ ٹھیک، ٹھیک ہے۔ ایویں کھندے نہیں، کٹے نے تھپڑ نال مار چھوڑیندے، جلے گھن گھندے۔ اچھا۔ 5 سال، 6 سال تھی ڳئے، ہک آتی نہیں گھندا ہوں۔ ٹھیک۔ سال دا تھیا ٻیٹھا، ووٹ ݙے ݙے، کہیں پرواہ نہیں کیتی، کوئی آکھے چا ممبر۔ اچھا۔ یکے ݙیندا حاجی موسیٰ خان تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ حضرت، اے پھیرا ووٹ شیر دا ہے، تیر دا ہے، کتاب دا ہے کہ بلے دا ہے؟ انشاءاللہ تیر دا۔ تیر دا ہے؟ انشاءاللہ۔ کتھوں دے؟ میرݨ دے؟ جی، جی۔ ٹھیک ہے، بڑی مہربانی۔ السلام علیکم۔ لالا، اے پھیرا ووٹ شیر کوں ݙیسو، کتاب کوں، تیر کوں، تلوار کوں، کیکوں ݙیسو؟ جی۔ پی ٹی I دے نال۔ ٹھیک، ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیسو، تیر کوں، شیر کوں، بلے کوں، کتاب کوں؟ انشاءاللہ جو ہمیں بہتر لگے اسے ووٹ دینا ہے۔ ابھی تمہیں کوئی بہتر نظر آتا ہے، کون ہے اس؟ بہتر تو مجھے پی ٹی I ہے اس وقت۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سردار صاحب، خیریت ہے؟ الحمدللہ۔ اے پھیرا ووٹ شیر دا ہے، تیر دا ہے، بلے دا ہے کہ کتاب دا ہے؟ تیر دا ہے۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حضرت، کیا حال ہے؟ خیر، شکر ہے۔ کتھاں ٻہندے وے؟ میرݨ۔ اے پھیرا ووٹ کیکوں، کتاب کوں ݙیسو، بلے کوں ݙیسو، تیر کوں ݙیسو کہ شیر کوں؟ انشاءاللہ تیر کوں۔ ٹھیک، ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی صاحب، چا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ دا ووٹ چا تے ورکوے، پی ٹی I تے درکوے کہ شیر تے ورکوے کہ کتاب تے کہ تیر تے؟ پشتو کې ووایم که اردو کې؟ پشتو باندې ووایه۔ عمران خان ته۔ چا وجه ده؟ بس وہ لیڈر ہے وہ۔ اچھا، ٹھیک۔ میں کہ اے پھیرا ووٹ بلے دا ہے، شیر دا ہے کہ تیر دا ہے، کتاب دا، کیکوں ݙیسو؟ ووٹ انشاءاللہ جمعیت دا ہے۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ کتاب دا ہی، بلے دا ہے کہ شیر دا ہے کہ تیر دا ہے؟ جمعیت علماء اسلام کتاب دا ووٹ سر۔ ٹھیک۔ چھوٹا ہی تے وݙا ہی۔ ماشاءاللہ۔ کتھوں والے ویندے پئے؟ میرݨ چوں محمد اکرم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حضرت، کیا حال ہے؟ الحمدللہ۔ میں کہ اے پھیرا ووٹ کتاب کوں، شیر کوں، تیر کوں کہ بلے کوں؟ اے پھیرا اساں تیر کوں ݙیوݨے۔ تیر کوں ݙیوݨے۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے پھیرا ووٹ کس کو دینا ہے؟ تیر کو، تلوار کو کہ کتاب کو کہ ٹرین کو، کس چیز کو ووٹ دے رہے ہیں آپ؟ ووٹ کو یہ میں دے رہا ہوں ترازو۔ ترازو کو۔ ہاں۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سردار صاحب، ووٹ بلے کو دے گا، شیر کو دے گا، کتاب کو اور تیر کو، کس کا؟ ووٹ ہمارا 1969 سے بل کتاب کا ہے اور انشاءاللہ کتاب کا ہوگا۔ ٹھیک۔ وعلیکم سر، تمہارا کس کا ووٹ ہے؟ ہم خان کو ووٹ دے گا۔ عمران خان کو؟ خان کو دے گا۔ ٹھیک، ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چا تے ووٹ ورکوے، بلے تے ورکوے، شیر تے، کتاب تے؟ پی ٹی I تے۔ پی ٹی I تے۔ تا چا تے ووٹ ورکوے روز را؟ پہلا بھی خان کو دیتا ہے، ابھی بھی خان کو دیتا ہے اور من تک۔ حضرت، کیا حال ہے؟ خیریت ہے۔ ٹھیک ٹھاک۔ ووٹ کیندا ہے پھر انشاءاللہ؟ تیر دا انشاءاللہ۔ تیر دا۔ ہک ووٹ ایسے؟ P T I. P T I. السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، ووٹ دا پچھدے تے ݙسیسو؟ جی، ووٹ دا۔ نہ، تساں؟ ووٹ دا؟ ہاں۔ ووٹ دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کیا حال ہے؟ خیر ہے۔ ٹھیک ٹھاک؟ طبیعت ٹھیک ہے۔ السلام علیکم۔ حضرت، کیا حال ہے؟ شکر ہے الحمدللہ۔ میں کہ پھر ووٹ شیر کوں ݙیسو، کتاب کوں، تیر کوں کہ بلے کوں؟ انشاءاللہ کتاب کوں ݙیسوں۔ ماشاءاللہ۔ میرݨ دے وے؟ جی، کہیں رہندے ہیں۔ ٹھیک، ٹھیک۔ میں انشاءاللہ جی مولانا صاحب کا ساتھی۔ ٹھیک ہے، کتاب۔ کتاب، کتاب۔ میں ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم۔ لالہ، سروے کریندے ہو تے الیکشن دے بارے ݙسیسو بھئی ووٹ کیکوں ݙیسو؟ ٹھیک۔ الیکشن کیکوں، ووٹ کیکوں ݙیسو؟ پی ٹی I کوں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے پھر ووٹ کیکوں ݙیسو؟ پی ٹی I کوں، عمران خان کوں۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے پھر الیکشن تے ووٹ کیکوں ݙیندے پئے وے؟ پی ٹی I کوں ݙیسوں، بلے کوں۔ ٹھیک۔ السلام علیکم سردار صاحب، خیریت ہے؟ وعلیکم السلام۔ اے پھر ووٹ تساں کیندے نال کھڑے وے، کتاب نال، تیر نال کہ شیر نال؟ اساں تاں الحمدللہ پہلے وی کتاب نال ہوندے ہیں۔ اچھا۔ 30 سالاں کول آندے پئے۔ جی۔ ہݨ وی انشاءاللہ کتاب نال ہوسوں۔ ٹھیک۔ السلام علیکم۔ میں کہ صاحب ووٹ اے پھیرا کیکوں ݙیسو، شیر کوں، تیر کوں، کتاب کوں کہ بلے کوں؟ کتاب کوں۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، اے پھیرا ووٹ تہاݙا کیکوں ݙیسو، تیر کوں، بلے کوں، شیر کوں کہ کتاب کوں؟ عمران خان زندہ باد۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ ووٹ چا ته ورکوئ؟ ووٹ پی ٹی I ته۔ پی ٹی I ته؟ ٹھیک ده، چا وجه ده؟ پی ٹی I ته ولې ورکوئ، چا وجه ده؟ صحیح ده، ملک دپاره صحیح ده۔ ٹھیک شو۔ السلام علیکم۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیسو، شیر کوں، تیر کوں، کتاب کوں کہ بلے کوں؟ ساݙا امیدوار آزاد ہے، سردار سعید اکبر خان نعمانی ہے۔ ٹھیک، ٹھیک۔ استاد جی، تساں؟ ݙسی ونڄ یار۔ میاں خیل۔ توں استاد جی کیکوں ووٹ ݙیسیں؟ ووٹ کہیں کوں کائنا ݙیسوں، اساں پردیس اچ ہیں، جیڑھا کرایہ بھیڄیسی اوں کوں ووٹ ݙیسوں۔ ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، اے پھیرا ووٹ شیر کوں ݙیسیں، تیر کوں ݙیسیں، بلے کوں ݙیسیں، کتاب کوں ݙیسیں؟ ساݙا ووٹ کتاب دا۔ ٹھیک۔ خان صاحب، کیا حال ہے؟ خیر خیریت۔ اے پھیرا ووٹ کس کا دے گا؟ بلے کو، شیر کو، تیر کو، کتاب کو؟ یار، پی ٹی I کو، بلہ۔ بلہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ووٹ کس کا ہے اے پھیرا؟ یار، پی ٹی I کا، بلہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، ووٹ کس کو دے گا؟ بلے کو، کتاب کو کہ تیر کو؟ ووٹ تو بلے کا ہوگا۔ بلے کا؟ ہاں، بلے کا۔ کیا وجہ ہے؟ بس وہ ہمارا دل ہے۔ نہ ہو سکا وہ ہمارا کیا ہوگا؟ جو خان کا نہ ہو سکتا ہمارا کیا ہوگا؟ خان تو ہمارا خان ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چا حال ده وروره؟ خیر خیریت۔ ته ووټ چا ته ورکوې نن سبا؟ آج کل کی امید میں سب عمران خان کے ساتھ ہے، باقی سب چور، بیکار، ڈاکو، لٹیرے، عوام کے پیسے کھانے والے دھوکے باز لوگ ہیں۔ ٹھیک۔ جو خان کا نہ ہو سکا وہ ہمارا بھی نہیں ہوگا۔ ہلے، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ میں کہ اے پھیرا ووٹ کیکوں ݙیندے پئے، شیر کوں، کتاب کوں کہ تیر کوں؟ کرین۔ کرین، ٹھیک۔ السلام علیکم۔ کھڑا کر دو، ہم اس کے ساتھ ہیں۔ کہیں دے نال ووٹ ہے؟ عمران خان کے ساتھ۔ جی، ٹھیک۔ چن، ووٹ کیکوں ݙیسیں اے پھیرا؟ عمران خان کوں۔ ٹھیک، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ووٹ چا ته ورکوې بابا؟ عمران خان ته ورکوو ووټ انشاءالله. چا وجه ده؟ عمران خو صحیح سړی دی، نور خو بس خپله ښه پوه نو. ٹھیک شو۔ او ټول ګډوډ دي. مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، شیر دا ووٹ ہے، پی ٹی I دا ہے، عمران خان دا ہے؟ مولوی دا ہے، مولوی دا، جمعیت دا۔ کتاب دا ووٹ ہے؟ جی ہاں، جی ہاں۔ کتاب آنے؟ میرل مانا۔ ٹھیک، ٹھیک۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اے پھیرا ووٹ کتاب دا ہے، تیر دا ہے، بلے دا ہے، شیر دا ہے؟ جی، ووٹ والے سیاست علاوہ ٻئی کوئی ڳالھ کر۔ ٹھیک۔ تساں؟ حضرت، تساں کیکوں ݙیسو؟ بعد فیصلہ کریسی، اللہ خیر کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حضرت، اے پھیرا ووٹ کیکوں ݙیندے پئے وے؟ پی ٹی I کوں۔ ٹھیک۔ نوجوان، ووٹ اے پھیرا کیکوں ݙیسیں؟ میں فخر خان کوں۔ کیوں؟ کیڑھی وجہ کول؟ بس۔ ٹھیک۔ وجہ کوئی کائنی، بس سب پسند فخر خان ہے۔ ٹھیک۔ السلام علیکم سردار صاحب، خیریت ہے؟ الحمدللہ۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیسو؟ انشاءاللہ اللہ دے حکم نال جمعیت کوں ݙیسوں۔ چنڳے بندے ہن، کم کریندن شہر دا۔ ٹھیک، ٹھیک۔ اللہ دے حکم نال۔ سائیں، خیریت ہے؟ الحمدللہ۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیسو؟ میاں خیلاں کوں۔ ٹھیک، ٹھیک ہے، بڑی مہربانی۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیسو؟ جمعیت کوں ݙیسوں۔ ٹھیک، ٹھیک ہے۔ السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ خیریت ہے۔ الحمدللہ۔ میں کہ ووٹ اے پھیرا کیکوں ݙیسو؟ میاں خیلاں کوں۔ ٹھیک، ٹھیک ہے، بڑی مہربانی۔ السلام علیکم ملک صاحب، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہے۔ الحمدللہ۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیسو، میاں خیل کوں، مولوی کوں کہ عمران خان کوں؟ میاں خیل حیدری کوں۔ ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک صاحب، خیریت ہے؟ خیر، شکر ہے۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیندا پئیں؟ اساں تاں میاں خیلاں والے ہیں۔ ٹھیک، ٹھیک ہے۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ووٹ کیندا؟ السلام علیکم سردار صاحب، خیر ہے؟ اے پھیرا ووٹ کیکوں ݙیسیں؟ تیں کول پچھدا پیاں۔ کیا ڳالھ؟ تیں کول۔ ووٹ جیندے نصیب وچ۔ نہ، نہ، ہک بندے دا ݙس۔ ہک دا ہے، کیویں ݙساں؟ ٹائم۔ السلام علیکم لالا۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیسو؟ نیت کیندی ہے؟ نہ، کوئی نہ۔ ٹھیک، ٹھیک۔ اساں بھراوا سارے جتنے کم ہوندے نے، اساں آپ کریندے، نکے سکے جیڑھے ہوندے نے۔ جی، جی۔ تے باقی اساں ووٹ اوں بندے کوں ݙیسوں، اللہ دے حکم نال جیڑھا ساکوں پیسے ݙیسی، اساں انشاءاللہ مہر مار کے اوندے سامݨے ݙیسوں ووٹ اوکوں۔ کتنے پیسے نال ݙیسیں؟ بس جتنے او ساکوں پیسے ݙیسی، اساں غریب۔ توں کم از کم کتنے پیسے منگدیں؟ 10000 ݙیوے، 12000 ݙیوے، 8000 ݙیوے، ووٹ بس اساں کوں ݙیسوں تاں پیشاں نال۔ مکمل کنفرم ݙس سڳدے۔ 10000 ݙیوے چا بس ساݙے تے ٻہوں ہے، بس ساکوں زیادہ لالچ کائنی بھئی ساکوں لکھ ݙیوے، ککھ ݙیوے۔ ٹھیک ہے، مہربانی۔ سردار، توں ݙیسیں، مولوی صاحب کوں ݙیسیں کہ شیخ یعقوب کوں ݙیسیں کہ او سلیم استرانے کوں ݙیسیں؟ میاں خیل کوں۔ میاں خیل کوں۔ ٹھیک، ٹھیک ہے۔ السلام علیکم ملک صاحب، کیا حال ہے؟ خیر ہے جناب۔ اے پھیرا ووٹ کیکوں ݙیندے پئے؟ مولانا صاحب کوں، میاں خیل کوں، سلیم استرانے کوں کہ؟ خالد سلیم استرانے کوں ݙیندے پئے ہیں اللہ دے حکم نال۔ اچھا، کیڑھی وجہ کول؟ کامیاب کرے۔ کیڑھی وجہ کول علاقے؟ کامیابی ہے انشاءاللہ خالد سلیم دا۔ ٹھیک ہے، مہربانی۔